الحمد لله،
اور ان شاء اللہ یہ آپ کی خاصی کا ٹھیک ہے ہر غلام کی کیا صدا دے رہا ہے تیج والا بھی آپ ہی بندہ کو کتنے بیٹھے ہیں یہ آپ سب کی ترجمانی کرنے لگا ہوں جسے تو نے چاہا میں اس سے پیدا اگلی گالی اگلی گالی میں تیرے محمد کے درگاہ تجھے میرے دامن میں 100 بیڈ باقی بچے ہیں انہیں میں میں ناز شریف میں مکمل کروں گا رب تمائی سارے جگ تو سمجھے
ਸੋਕਾ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ ਹੈ ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਤਾਂ ਵੀ ਤੁਸੀਂ ਸਮਝ ਆ ਜਾਏ ਪੰਜਾਬੀ ਦੇ ਪਰ ਆਦਮ ਨੂੰ ਬਹੁਤ ਸੋਚ ਹੈ ਲੇਕਿਨ ਰਬ ਦਾ ਮਹਾਰੀ ਇਹ ਸਾਰੇ ਜਗ ਜਾਣੋ
ਤੁਸੀਂ ਸਾਰੇ ਦੇ ਰਹੇ ਹੋ ਮੁਬਾਰਕ ਇੱਕ ਦੂਜੇ ਨੂੰ ਸ਼ਾਇਰ ਲਿਖਦਾ ਹੈ ਮੈਂ ਕਿਉਂ ਮੁਬਾਰਕ ਬਾਦ ਤੈਨੂੰ قرآن
Thank you.